اچھا مارکا، 10 سال میݙی اولاد نہیں تھئی، دلی خواہش ہئی، دعا منگو اللہ پاک پوری چا کرے۔ 10 سالاں بعد اللہ پاک نے اویس ملا کیتا ہے۔ دلی خواہش ہے کہ اللہ پاک حج نہیں عمرہ کرواوے چا۔ تے انشاءاللہ اللہ خیر کرے، پوری تھی ویسی۔ اویس ملک آ ڳیا ایں دنیا تے، او مصیبت دا بھریا ہویا ہا، اتنے سورسز کونا ہن، مطلب کہ مالی حالات اتنے تیز کونا ہن کہ میں اوندا علاج ہی کراں ہا، اوندی پرورش ہی کراں ہا تے میں عمرے تے ونڄاں ہا۔ لیکن دلی جیویں خواہش ہوندی ہے نا، تقریباً اویس ملک 7 سالاں دا تھیا ودے۔ تے اوندی لڑائی، مطلب میں بھڑدا ہاں نا اوندی بھیڑ، اوندی بیماری نال۔ لیکن وت وی کوشش ہے، دلی خواہش ہے کہ آقا دا، نبی پاک دا روضہ ݙیکھاں۔ تساں دعا کریسو اور دلی دعا کریسو کہ اللہ پاک میکوں ݙکھاوے چا۔ خواہش اے ہے دل دے وچ، خواہش اے ہے کہ میݙا اللہ اولاد تیݙے واسطے چ، 10 سال اولاد کونے نا، ݙیویں نہ ݙیویں، لیکن نبی دا روضہ ݙکھاویں۔ ہوں بے نیاز اولاد ݙتی ہے، لیکن وت اللہ دا شکر ہے، ݙتے اس تکلیف دہ ہے یا ٻئے صحیح وی میݙے ٻچے ہن، تاں اے اللہ پاک دعا منگو جو اتھائیں ہووے، جیڑھی مصیبت ݙیندے ایں دنیا اچ ہووے، اللہ پاک آخرت دے تیاری تاں ساری کونی آخرت اچ، لیکن اللہ پاک آخرت دی چنڳائی کرے۔ اتھوں بندہ مصیبتاں ݙکھ بھگتا ویندے، او اوکھے ہن۔